Salam alaikum. Bon, ben, Anan Nahtar Maakoum. Je suis un Algérien et je suis fier de l'être. Je vis en France. Avant de vivre en France, j'étais en Algérie. J'ai vécu en Algérie et ça fait plus de 20 ans que je suis en France. كنسمع كاين certains يديروا des vidéos على بوتفليقة وعلى الرجيم. avant tout نقول لكم حاجة. بوتفليقة ربي يطول له في عمره ولا يقولوا مات. ان شاء الله ما يموتش وان شاء الله ما يدوم على كل حال ما يدوم غير ربي سبحانه. ربي يطول له في عمره ولا ما يقولوا مات ما ماتش بوتفليقة. Moi, ce qui me touche vraiment, parce que je suis un Algérien, j'ai vécu l'époque تاع le terrorisme en Algérie. بصح حنا الجزائريين حبيبنا فوق حجرنا كيما نقولوا حنا ناس الجزائر. يا عجبا يا ربي. سي نوم. نهار كانوا يقتلوا لكم في خاوتكم ويقتلوا لكم في يماكم ويقتلوا لكم في ولادكم. Hein? S'il n'y avait pas Bouteflika, il a rangé les choses. Hein? Ce qui me fait mal, c'est que nous, les Algériens, on est un peuple très spécial. Je suis un Algérien. Malgré que j'ai souffert, le gouvernement à la balai, mais كاين حاجة. Je préfère كنتو نهار كانوا يقتلوا لكم في ولادكم كنتو تقولوا نقعدوا للشر ولا نشوفوا هذا الشيء. Et ben moi j'ai vécu cette époque. Je suis un fils de la Casbah. J'ai vu mes frères mourir. J'ai vu des têtes tranchées. Ça qui se certains Algériens. Khlas Bouteflika, vous n'avez plus besoin. Ça y est. Ou les tout bien d'Okhatik. Ou là où les tout تقطعوا فيه ou les tout تقولوا مات. Inch'Allah ربي يطولوا في عمره. فهمت؟ أنا malgré tout عبد كيما هذاك normalement c'est une icône pour l'Algérie. Parce que c'est un pays quand il est arrivé كنا كاع ميتين بالشر. فهمت السكر ب7000 الكيلو لحق حتى 30000. فهمتوا il y avait plein de choses اللي كنا ميتين بالشر. فهمتوا شكون رجع لكم لا دينيتي ديالكم؟ شكون رجع لا دينيتي ديالنا؟ سي بوتفليقة وربي يطولوا في عمره. حنا les Algériens, il y a une chose, on a cette fierté qui est une fierté mal placée. Et partout là où on va, on est très connu, surtout ici en France. ولاو tellement يكرهونا parce que on croit que tout est acquis. أنا سمعت نشوف des fois les Algériens. الحمد لله أنا depuis mon jeune âge j'ai toujours travaillé et je travaille toujours en France. Et croyez-moi, راني في بلاد الغربة, mais j'ai toujours fait honneur à mon pays en travaillant honnêtement et en montrant le bon exemple des Algériens et en essayant parce que j'ai pas pu parce que quand on voit certains gars ici des Algériens malheureusement ou les bladi qui font des trucs, j'hallucine. Pourtant on fait dans bled al-khair. Il y a une chose que je dis, c'est vrai que il y a des gens qui ont volé, il y a des gens qui volent encore le bien des Algériens, حق الجزائريين. Mais كاين حاجة كي نسمع في لا تيلي كي نسمع خاوتي يهضروا الجزائريين toujours j'entends, il y a une chose que j'entends le plus, jamais قالوا دبروا لنا خدمات غير عطيونا. وري لي البلاد اللي بريزيدون يمد الدراهم les jeunes pour créer des entreprises يروحوا يشريوا بهم طوموبيلات au lieu de créer une entreprise. وري لي البلاد وين أنا شفت في المروك, j'ai été en Tunisie, j'ai été le truc. Le système social, il n'existe pas, il n'existe qu'en France, en Algérie, parce que l'Algérie elle applique le système social français. أنا عندي l'oncle à ma femme رجله راح تقطع راح تطيب وقالوا له تخلص l'équivalent de 7000 euros. alors حمدوا ربي الله يرحم اللي خلقكم. حمدوا ربي وبركاكم من القيل والقال والبوليتيك. La politique, elle est faite pour les politiciens. C'est pas pour le simple citoyen. وكي نهضروا على الدين حنا نقولوا الجزائريين حنا الدين on n'applique pas, on applique, vous savez ce qu'on applique? On est plus tradition que religion. نتبعوا التقاليد ما نتبعوش الدين. الدين إلا من رحم ربك اللي يتبع الدين حقا. ولينا نفتيو كيما نحبوا حنا ولينا نعرفوا الدين كاع alors que personne ne connaît la religion من عين العلماء المسلمين. بركاوكم يا عبجابا يا ربي. travailler. قال لك les mains sales rapportent du pain blanc. C'est pas en s'habillant parce que حنا الجزائريين حاشا je critique pas, je fais pas d'amalgame. نحبوا نلبسوا نحبوا الطوموبيل ونحبوا الحطات, mais tout ça c'est bien les apparences. Mais quand tu vas pas te lever le matin travailler وتسنى باباك ولا اختك ولا يماك تجيب لك توكلك, هذا ونقولوا حنا عندنا لا فيرتي. quelle fierté on a, quelle fierté كي تجيو لفرنسا هنايا يوليو يخدموا n'importe quoi.
Les gens, mais on lui propose zbel, les agents de sécurité, ils font les travaux publics. Voilà, il y a du boulot. Quand on cherche, on trouve. Et quand on cherche, on trouve, je le répète. C'est pour ça qu'on comme Allah يطول عمره بوتفليقة parce que واشن جاب حاجة qu'on peut pas payer avec de l'argent. C'est la tranquillité, la sérénité et la paix dans le pays. Alors حرام عليكم هذا الإنسان يكون وش يكون mais n'oubliez jamais que خرج البلاد من أزمة كبيرة qu'on avait plus de 30 milliards de dollars de dettes et pendant la crise internationale il a pu payer toutes nos dettes باش سرقهم يا أخي بدراهمنا بدراهم البترول وطلع لنا راسنا ورجع لنا النفط ديالنا ودوكا ماتنون سايي وليتو بيان وليتو بوتفليقة ما بوتفليقة ربي يطولو في عمرو. Et je suis un Algérien, un pur Algérien, je suis fier de l'être. Et des gens comme ça, moi je les ربي يطولهم في عمرهم وربي يخلي له صحته ويشفيه إن شاء الله. Alors arrêtez بركاوكم النميمة. Avant de parler de بوتفليقة نقول لكم احنا مسلمين وجزائريين. يا عجبا يا ربي الناس تروح للجامعة وتدي في الرشوة وربي وش يقول نعل الله الرشي والمرتشي والسعيد بينهما وتجي تقول أنا مسلم ونروح نحط راسي القبلة أبركوكم تشيبا سي كوا سا ماشي حرام تشيبا حجاج بيت الله يمدوا الرشوة هذا انا ما نلومش سلوي اللي دار الرشوة اللوم هذاك اللي مدها له باسكو ربي نعلو اليوم مثل القيامة وتجيو ونسمعكم تهضروا انا رحت للمروك ils ont rien aucune richesse à part le phosphate تعطي له تقول له هاك البال حفر لي حفره خرجها لي في اسبانيا يخدمها غير باش يربح ويوكل ولادو et vous pouvez pas savoir مساكن المغاربه comment ils travaillent والاخر باسكو علاه حنا والفنا l'argent facile on s'est habitué au pétrole on s'est habitué à l'argent facile غير عطيونا قشط على يديك وروحوا تخدموا فهمتوا moi je suis un Algérien والحمد لله اقسم بالله العلي العظيم ماني ندير لا قال لي ولا قلت لك راني نهضر من القلب الصافي j'ai toujours travaillé dans ma vie بلادني قراتني ونكتر خير بلادي اللي قراتني parce que j'ai eu des diplômes et je me suis investi quand j'ai su ما قدرتش نقرا في المسيد et ben je me suis engagé dans l'armée de l'air وقريت وراني نخدم بلي ديبلوم ديالي اللي قراتني بهم بلادي هنا في فرنسا يجي الحمد لله وكثر خير ربي سبحانه j'ai une très bonne place parmi les gouars et il y a que les gouars qui travaillent avec moi et je suis fier parce que je me dis un Algérien parmi des gens qui nous aiment pas et qui ou le plasto et je suis pas le seul malheureusement alhamdoulillah il y en a des milliers comme moi. Alors رفدوا قشطوا على يديكم وروحوا تخدموا وبركاكم لا بوليتيك حنا le citoyen la politique elle est faite juste pour les politiciens pas pour le simple citoyen qui تحب دير politique روح دير le CFA va faire des études pour faire de la politique moi je parle autant qu'algérien هذا ما كان je dis pas qu'il y a pas de مشاكل في بلادنا je dis pas un système social des logements اللي راهم يمدوا لكم تخلصوا 3 tranches وين تسيبها هذه وين تسيبوها يا عباد الله وين تسيبوها فهمتوا دزاير الجي جو بارل d'Alger parce qu'un Algérois هاد الناس اللي جاو il y a les années 70 73 il y avait combien d'habitants en Algérie نهار الارهاب حبطوا كاع الجزائر خلاص يا بلو ديرهاب ولي لبلادك ولي لارضك ولي لخدمتك ولي الاخر ولا قاعدين في الجزائر بوركوا وعلاش كل واحد ولا انت سطيفي ولا السطيف ولا انت هذا ولا لهذا خلاص الارهاب سيفين يرجعوا لبلادكم الجزائر كبيره وهذه بلادنا الجزائر غير جوست اون كابيتال وليو لبلادكم وروحوا خدموا ولقاو الخدمه حرت ولا كنت فلاح خدم الارض ولا كنت صنايعي خدم الصنعه اللي تربيتها وكبرت عليها وقريت عليها وصلاه على النبي اكوا سا لي زابارونس انا نحبط للجزائر نخلع انا وليد القصبه نحبط كاع شي يدير الحيوط وضارب اللبسه اللي ما نلبسهاش انا في فرنسا اللي نخدم انا ما نلبسهاش لي نايك ولا كوست ولا اخر سي سا لو بلوس امبورطون سي لي زابارونس كيما يقول لك ولا بي نو في با لو موان بركاوكم خدموا بلادكم اللي جا تاكلين على الشناوه والتاكنين وكا ماشي دراهم البترول الشناوه يجيو يخدموا لك ويبنيو لك الله بركه لكم من السن طويل وروحوا الله يهديكم الله يهديكم سي تو سكو جو بو سويتي نعلو الشيطان وبركيكم القيل والقال والبوليتيك سا فو كونسيرن با وبوتفليقه ربي يطولوا في العمر انا نحبه علاه باسكو جي فيو الارهاب شفت الرسال مقطعين وهو اللي جاب الهدنه لبلادنا وهو اللي سقم لنا بلادنا وهو خلص الدين اللي كانوا يسالوا لنا البلدان الاخرين
يا نكارين الخير، نالط الله عليكم ودوكا جايين تقطعوا فيه. السلام عليكم ورحمه الله. انا نهضر من قلبي، ماشي قالوا لي ولا نقل، باسكو جو سوي ان الجيريان جو فيير دو ليتر. وربي يطولوا في عمرو سي بوتفليقه.